وش اتکے ملک جان۔ ما ہما جستے کتگ، شما جوانی سرا پسو داتگ اتاں، بلے دو جاگہ شما دو چیز بے حال بوتگے تو، اولی کہ دومی توار بند تہا من جست کتگا میتگانی باروا۔ گریشگی دپا واجہ، مئے کماش، مئے ناکو میر لال مند میتگ بوتگ کہ شما جلالان ناما کتگا۔ دومی، گیشترانی باروا کہ گیشتر کجا ہند و دمگاں مئے زامران ہستیں، تو نام گپتگا، بلے آخرا تو نام گپتگا۔ گیشتر کجا زیادہ بی، کجا ہند و دمگاں مئے زامران؟ او سیمی ای چیز من جست کتگا کہ مئے میتگ کہ کچ سر، ہما ڈک سرا کہ آ نیمگا سرکنڈگان روتیں، پدا جور کورا آ نیمگا مئے میتگ تو بگو شہرا روتیں۔ راہ ہمے ڈک سرا قبرستانے مئے میتگ ء بوتگ، بلے ایش قدیمیں قبرستانے کہ اے قبرانی لہتے شک ہمینچو برزیں کہ سری ما کسان بوتگیں، پہ ما سر و دست بوتگاں۔ اے سنگ باریں چہ کجا اشاں آورتگاں کہ ہنوگیں وقت ء ما آ وہدا کہ ما اودا بوتگیں، ما اے کوہاں و زیادہ نہ چکرتگاں، بلے ہمے زرد سنٹ و اے کوہاں ساہگ و تاپا ما برے برے شتگیں کاہ چنگا۔ بلے اے کوہاں من چوشیں دراجیں سنگ نہ دیتگ۔ تو تر و تاب کتگ و ماشاءاللہ، شمارا درہیں کورانی و شیپانی و جاگہان نام یاداں، منی ذہن توکا در اتکگاں۔ نو اے قبرانی ڈک سر، اے قبرانی شک، باریں شاں چہ کجا آورتگاں، کجا کوہ چوشیں دراجیں سنگ ہستیں۔ اے باروا اگاں ترا سرپدی ہست، زانت کت کنے، ہم سرپدی بدے و ہمے باروا گیشترانی باروا۔ سلامت باتے و ہرچ کا بوچے کہ تو بیحال کتا، پدا ہمے توار بند توکا بگشے زامران ء تانکہ سر زامران تاں جہل زامران ء کا، اگاں تو کا و بوچے کہ نام گپتگ، اگاں بیحال بوتگے گڑا اے توار بند تا گپ و ترانش بکن۔ سلامت باتے۔ سلامت باتے علی جان جمعہ زامرانی، وش اتکے۔ وش سلامت باتے۔ تو جست کتگا اے ہند و میتگانی، بلے چوک ما اے گریشگ دپ اے بازار، یعنی ما نام گرگا ما بیحال بوتاں کہ یعنی آئی ما اے بازار واجہ میر لال محمدی و ملا الیاس و عبدالرشیدی۔ چونکہ ما واجہ جلال ہانی یعنی اے جاگہ ہور کتگا گوں۔ و واجہ جلال ہانی و میر عمر جان جاگہ کاپار ایں۔ پرچے کہ مئے اے واجہ نیکی جان محمدی شہر ایں، مئے پدا ملک کماش و مئے مستر بوتا۔ اے واجہ نیکی جان محمد۔ و آدگہ تو جست کتگا گیشترانی بارہ کہ گیشتر زامران توکا کجا کوہ، کجا شیپ، کجا یعنی تاپ، کجا ساہ و کجا ہند دمگ گیشتر ہست۔ چونکہ ما وتی اے کسانی ء تارتگاں اے کوہاں و ہر جاگہ تاں کہ کچ سرا کہ مئے وتی جاگہ بوتا، تاں کچ سرا بگر تاں کہ آنگو برو، اے پر جامگسیا، زرد سنٹا، و نوشمان، اے زامری، پرے بندا، ما تارتگ و آتکگ تاں کہ پدا انگو پرے دیم پہ دربند و سرکوہ و گزان و اے علاقہ، یعنی اے جاگہاں پیدا ما ہر جا تارتگیں تاں کہ بیائے تو کروچیا، آبگر، تانکہ مومچ، تانکہ برو چیا، مومچا، اے علاقہ ما ترتگاں، چو کہ گیشتر ہرج ملک، ہرج علاقہ زامران ءَ گیشتر ہست۔ اے علاقہ ہر جگہ گیشتر ہست، بلے گیشتر مئے علاقہ یعنی یا زامران آ علاقہ گیشتر ہا۔ آ علاقہ پدا آ علاقہ ہنچیں جاگہ گیشتر کم ایں۔ او ہست زیادہ گڑا چہ کچ سرا بگر، ای دیم پہ رودراتکا ای بندہ بیا، ہر جاگہ پر علاقہ تانکہ یعنی سلاہو علاقہ بیت، پر پراہا گو، آنگو تانکہ ریدا گو، اے علاقہ گیشتر ہر جاگہ ہست۔ او منی اندازہ توکا، منی زانگا منشن گیشتر بازیں گڑا ہست، گڑا گیشتر چہ تو بگا اے دیم پہ اے سرکوہ نیمگا کچ سرا بگر کہ تانکہ سرکوہ اے ساہگا اے جاگہ گیشتر اے علاقہ یعنی گیشتر سک سک باز ایں۔ او درچک و دار اے بندہ ہر جاگہ ہستاں، بلے گیشتر اے علاقہ مئیگا، منی اندازہ و زانگا، چہ ہر جا ہر کجا گیشتر چہ کچ سرا اے بندہ بگر، تاں بیا دیم پہ دربندہ و گرشان اے علاقہ پر اے جاگہ تانکہ اے سموئی شما او تاں پیسان تان کنڈگ سرا اے علاقہ تانکہ کروچی ءِ توگا تاجبند و اے ساو تاپ اے علاقہ تاں آبگرا اے علاقہ گیشتر چہ ہر جاگہ گیشتر ہا۔ او آنگو سورگ مچی ہم شتگاں، اے توگا مومچ و جورکان آ علاقہ آنگو گیشتر بازیں، بلے گیشتر اے علاقہ مئیگا گیشتر ہست۔ او آدگہ تو جست کتگا کہ اے مئے کچ سرا، اے قبرانی ڈک سرا لہتے قبر سکیں سکیں دیریں، چہ مئے ہوشا چہ پیسریں۔ او اشانی قبرانی اے شک انچو کہ تو گوشتگا ہو مزن۔ او ای قبرانی ای شک من وتی گمان ءَ چو کہ منی یعنی گمان کن ای ہمدا کہ قبرانی ڈک سرا دیم پہ سرکنڈگان ءَ ایر کپئے، دست چپ ءَ ہمے تاپ، چمے تاپ ءَ کہ لک بئے، ای شمک سر کپئے، پدا دست راست ءَ ہمے گور دیم ءَ روان کن و چانگو پدا اے بودہاں ہمے سنٹ کئے ہمدا، ادا یک چو ڈکی ہا آدم ہمے ژل ظاہر ہے کہ لہتے گوشی جر ژل، لہتے گوشی ژل۔ ہمے ژل ءَ بورس ہمے کوہ بنا ہمدا یک ژلے ہا۔ چو منی گمان ءَ ای جاگہ، یعنی ای قبرانی شک چمی جاگہ چہ آورتگ و ادا ای قبرانی شک کتگ۔ ہر جگہ ما ای کوہ ہر جگہ ترتگاں۔ بلے چشیں دراجیں یعنی شک چشیں ای وڑیں ما ای دراجیں سنگ ای علاقہ ہچ جاگہ نہ دیتا۔ از آنگو تانکہ زرد سنٹا برو، اینگو تانکہ بیائے تو اے پری سرکوہ بندا، پری ای علاقہ ما چشیں سنگ نہ دیتا۔ و ای منی گمان کہ ای سنگ یعنی چمی علاقہ آورتگنت۔ و سکیں دیریں و سکیں و یعنی کوہنیں قبرستان چہ مئے ہوش ءَ چہ یعنی باز دیر ایں، بلے ای قبرانی شک گیشتر چمی، منی گمان چمی ژلا آورتگ۔ سلامت بات۔